Sa création, tu as deux zones d'activité au niveau de la nouvelle ville. ولا ما يقدرش يعطيك موافقة من عنده هو. ما يقدرش، سيتم سيتم. أنا؟ لا باش ما يروحش يولي، هي الدرهم معناتها أنا بتولي الكتب. Mais jusqu'à aujourd'hui, nous n'avons pas de réponse. On n'a pas encore de permis de construire. C'est rare où on ne peut même pas y accéder. On ne peut pas travailler. On ne peut pas encore démarrer les travaux. Qui ça? On l'a appelé à Nava Innovation Center. Nous sommes des champions. Tout le domaine terre. Donc, même la gestion de l'immeuble. Alors, c'est le wazir l'aoul. Puis, Inch'Allah, Moussa Koul, Wilay, Tilwatan. Khalia, l'Isra, l'Mustasminin, l'Hamil, l'Mashariya. كان صعب. نلاحظ ان هناك يعني عرقله بيروقراطيه الى اخره، وحتى يعني التلاعب بالعقار من هذا هؤلاء المستثمرين الذين يعني لم يقوموا يعني بدورهم كما ينبغي في اطار القانون. اذا نحن بالمرصاد. مليحة قبل ما نبقاو نروحوا الإدارات بوغ يان دي تو، تروح هذا يبعثك عند هذا هذا، هنا ديريكتومون تفهم يعني المشكل تاعك راح تطرحه وتفهم يعني اسكو يعطيوك الحل ديريكتومون، مش تبقى تحوس عليه من كل بلاصة. ابارمون انا لي انا جو بو كاليفيي كو سيت ريونيون وهذه لا سيلول ديكوت اللي تري بوزيتيف باسكو لو بروبليم تحل. جو بونس كو سيت اون بون انيسياتيف كي ايتا انكوراجي. اللي عنده مشكل كوم لانفستيسور اللي عنده مشكل انا اللي انايا يفو با كيل هيزيت دو بروندر اتاش افيك لا سيلول ديكوت هادي.